هلا شباب، نقول لكم صباح الخير بتوقيتكم، نقول لكم good morning. هذا Spirit Window يا شباب، نازله مزاد اليوم، عليها ماكينة 6.2 63، كل الشغل اللي عليها custom، شغل جميل. السعر المتوقع من 250 الى 275 تقريبا. طبعا ما ابغى اقول لكم شيء، بس يعني الحين بالمواصفات او التعديل هذا الاسعار قاعد تختلف عن العادية. 250 الى 260 يا شباب. 6.2 C7 شاصي، الشاصي تبع C7.